یار، کمال ہے۔ وکیل کول پیسہ ہے، کوٹھی ٻہوں چنڳی ہے، گݙی وی ہے چنڳی، تے کھڑوتی ہے۔ میں تاں لڳدا وکیل صاحب انشاءاللہ گھر ہوسی۔ میݙی قسمت نال چنڳی گݙی ہے، اللہ سائیاں دے نصیب کرے۔ ݙیکھݨ بوہے تے دستک دی نا، شالا ہووے سہی۔ جی۔ السلام علیکم وکیل صاحب، کیا حال چال؟ طبیعت ٹھیک ہے جی؟ اور سݨاؤ؟ ٹھیک۔ وکیل صاحب، بس تھانوں ہݨ کیا ݙساں؟ میں ہک نا، ایݙے گندے کیس which پھس ڳیا۔ او کیڑھا کیس ہے؟ بڑا کیس تاں میݙے چٹکی دے کم ہے، میں ہݨے کڈھا ݙیساں، توں ݙس۔ میں تھولا، او کتھوں، کتھوں، پتہ نہیں کتھوں تھوڑے ناں سݨے۔ تساں ارباں، ارباں کھرباں دیاں۔ پیشی تے ویندا پیاں۔ میݙی ڳالھ تاں سݨ، ارباں کھرباں دیاں کرپشناں تساں نپائیاں۔ میں تے ٻکری دا الزام لڳ ڳیا، چوری کیتی ہے، تاں میں تیݙے پیر پونا، میں بچا ڳیا۔ پیر، پیر نکال۔ ٻکری کیا چوری کیتی آوی؟ چوری شوری میں کونی کیتی، میں تے الزام ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ جی ہاں۔ ٹھیک ہے، تیرا او کم کرے نا، کجھ میݙی فیس لڳسی۔ او فیس تاں میں تے ایویں کر کے تیݙی اتے سر تے بھڳیساں فیس تاں۔ اچھا، میں تینوں ڳالھ سمجھا نا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ ایہا ڳالھ کرݨی ہے۔ ایہا ڳالھ۔ سچی دا۔ اس دے اڳوں سامݨے آکھے نا، میں تاں ایہا ڳالھ آکھݨی ہے۔ میݙی سویرے پیشی ہے۔ ہاں۔ سویرے انشاءاللہ وقت دی پابندی کرݨی ہے۔ میں بچ تاں ویساں نا؟ توں انشاءاللہ بچ جے تے میں ہاں نا، میں بابا، ٹھیک ہے۔ ٹھیک ہے، بعد میں فجر فجر میں آواں۔ ٹھیک ہے جی۔ وکیل۔ Order, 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 order. جج صاحب۔ جی۔ میری کل ٻکری چوری تھی ڳئی ہے۔ ہاں۔ کوئی اس دا حل تاں نکالو آ۔ تے کتھے تیرا چور؟ او آندا پئے پیشی تے انہاں۔ آ تے تیرا حل کوئی نکلیندے ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ ایہو چور ہے تیرا؟ ایہو، ایہو، ایہو۔ اچھا، اس نال میں رابطہ کرینا، ݙو چار میں ڳالھاں کرینا۔ اوئے، تیں چوری کیتی ہے ٻکری دی؟ میݙی جگہ تے میݙے وکیل صاحب ڳالھ کریسن۔ بس ٹھیک۔ اے نا۔ جی، جی۔ گھر والا ولا اس نوں کل۔ اچھا۔ ذہنی مریض ہے، پنڈی چوں ولا آیا نے، تے ہاں۔ رپورٹاں شپورٹاں کل گھن نے، چیک کر سکدے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ سمجھ آ ڳئی۔ سمجھ آ ڳئی۔ اے کیا آہدے، بے گناہ ہے، توں کیا آہدا پئیں؟ ذہنی مریض ہے۔ لڳدا تاں پئے۔ میں ݙو چار ڳالھاں اس نال کر سڳداں؟ بے شک کر سڳدے ہو۔ اچھا، تساں اڳے کݙاں چوری کیتی ہے؟ جی ہاں۔ کتنیاں ٻکریاں چائیاں نے؟ 10۔ اچھا، جیڑھے تساں ٻکریاں چیندے پئے آئے، کہیں بندے ہی ݙٹھے، چوکھے بندے ہن؟ 10۔ اچھا، تساں جیل کتنی دفعہ ڳئے ہو؟ 10۔ اے میں تاں پاڳل لڳدا ہے بھائی، اس نوں رہا کرݨا پوسی۔ ہاں۔ کیونکہ تیں ݙسدا نہیں پیا، پاڳل ہے۔ توں ایویں کملا تھیا ودا ہے۔ اچھا، اچھا۔ اے نا، اس نوں میں اس کیس توں رہا کریندا پیاں۔ تساں ونڄ سڳدے ہو۔ ٹھیک ہے؟ مہربانی، مہربانی۔ اے پاڳل لڳدا پئے میں۔ ہاں۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ وکیل صاحب، وکیل میں ٻہوں ݙٹھے، لیکن تیلے بعد اندھیرے ہی وکیل۔ عام ڳالھ تے ہے نہیں، پہلے تاں نہ میݙے چٹکی دے کم ہوندے نے۔ اے مینوں اچھا، اچھا، ٻئیاں ڳالھاں چھوڑ۔ میں دیر نہ پئی اݙے ونڄݨ آئی، کݙاہیں کیا بھائی۔ اچھا، میݙی فیس پھڑا، میں ویندا۔ یقین ہی نہیں تھیندا تساں ایݙے چنڳے ہوسو۔ اچھا، فیس پھڑا نا۔ اچھا، فیس لے مڑ ݙیکھݨ میں کوئی حساب کر گھناں۔ اوئے وکیل گدیا نام کیوں ہݨ وکیل دے کھاتے چ ڳیا۔ اے گھنو وکیل صاحب پورے 10 روپے۔ اے کیا؟ اے تاں پیسے ہن جی، 10 روپے پورے۔ ٻیاں والی 10 تے وکیلاں والی 10؟ جی ہاں۔ ہائے۔ جی ہاں۔